جو پیش دارگ لوٹگا نا، جو جی، جی۔ جنین پیش نہ دارگا، صحیح۔ لیکن ہما جنین کریکٹر کنگا نا، تو آ ترا گندا لگی، تو گوشے یار، یہ باز غلط کنگے نا، میں تو کہیں نہیں جو کنگے۔ فلم چیچو بتگا تئی؟ فلم منا وت بھی کور نہیں۔ اچھا، حساب نہ کتگا، ہاں۔ منی کلا پہلا ہی بلوچین منا کہ مئی فلم، منی کلا زیادہ ہے منی۔ دوستاں سے گیشتر۔ ترا ایک پیسرا من گپے کتگا نا، مگو تو کابلی والا کرا نندے پاد کائے، بٹ والا کرا نندے پاد آ، آئی کرا نندے پاد، آئی کرا پاد آ۔ تو اے چیز ترا وت ابر گپ کنان بیان تو دی ذہن ابھی کہ واقعی یار، اے معاشرہ تو کا نی چیز الگ ہے۔ اے ابر شو کتے زیادہ تر لوگا ورگا ہیں، پدا کہ چا اودا، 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 نمشے جب 1 بجے لگی۔ نی ما نان ورا کھائیں، ہر تو صوبگین چے ورگا ہے۔ سر، موضوع باز ہیں۔ ہاں۔ موضوع پروگرامانی باز لکھگ ء ویڈیو والا سے ویڈیو بنانے پیسے داتا۔ اور انی تنکہ وتی جستے استعمال کت نہ کنا۔ صحیح۔ یہ وہ تنکہ استعمال کت نہ کنا، چاہے تنکہ لوگا بدیاں یا تو فلم نیمگا بدیاں تے۔ صحیح۔ ایشانی مطلب ذہن ہمیں نمنے نہیں ہے۔ بلے مطلب اسی کہ تو گوشے کہ پد آ پروڈکشن ہاؤس وہ کٹے تا آ وڑا کہ بوگ نہ اٹھی۔ انوگیں ہستیں وہدا چوشیں مطلب یک انڈسٹری من گوشت کت نہ کن کہ انڈسٹری جوڑ بوگا باز۔ کلے ڈیوٹی ہے، ڈیوٹی دوران۔ اچھا۔ گڑا ڈیوٹی بدل، ادا چہ بدل کتے، آ کپا یارتے، گڑا ما صاحب آ جڑو گو نا، اے ڈپارٹ آ جے، دیمے ڈپارٹ یارتے۔ چتی ڈیوٹی ہم دے، انکل گوشی، انکل گو آو نا۔ گوشی پنکھا صفا کن، ایشا صفا کن، دیوال صفا کن، آئی صفا کن، آئی صفا کن، آئی صفا کن۔ گڑا انکل ہمیں صاحب جند چو کتے۔ یاد کنا سی، جی تو مجھے ایسا بلا رہے ہو؟ گوشی، یار۔ گوشی، جو پہلے والا لڑکا تھا، تو کیا درو حلیم بیچتا تھا؟ یعنی درو منی سر بات ایر کتا کہ در محمد۔ تو ہی سر آئی انداز بوتا ہے۔ صحیح، صحیح۔ آئی گوشتگیں لطیفہ ای طرح چی یاد ہے؟ اب یک پرسے ہم نشتگے تے۔ یہ سر آئی جندے اندازہ۔ انداز اکیڈمی تے یک پرسے ہم نشتگے تے۔ گڑا وت بھی نشتگ، انکل بھی نشتگ، درسانی موبائل لگا گئے نا۔ ٹرننگ، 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 گھنٹی نا، موبائل ان گھنٹی لگ گئے نا۔ انکل من چیشی۔ جوکر منی کلم ساز و زیمل پروگرام دات۔ اللہ پاک آسانی ہاں، سر، بے شک۔ تو چونی یا بنیاد انکل در محمد کرا در برتا سکتا، اے چیزانا یا اگا نا تو وت کستے قدرتی ایک نیچرل ایک چیزی بوتا، وقارے کہ ورنائی زمانگا، کسانی زمانگا یہ چیز کتگا۔ تو گوشتگا بلے پدا بھی یاد۔ ما سر، ما وتی جدے گوشے نا، ما جب انکل پروگرام نا فنکشن آتکا بیتا نا، گڑا ما شتگیں چارگا ہمشہ کسان بیتگیں ما وتی گوشے۔ ہاں۔ ما کسان بیتگیں شتگیں چارگا، چارگا انکل گوشگیں لطیفہ گوشے، ما دور اشتو مارا نیستگیں، چک بیتگیں نیستگیں دور۔ گڑا پدا ہمے پپی ء ماسے دست گتا، شما ادا چی اتکگ ات، برن لوگ ء واپس اتاں۔ یعنی اے علامت بیتگ۔ صحیح، صحیح۔ پدا اے چی، پدا آہستہ آہستہ قریب آیان کن، مطلب شما اکیڈمی جو بھی گڑا تو چیزیں سکے بھی نا۔ آئی انداز یا ہبر کنگ، نند نیاد، اے وغیرہ گڑا سمجھو ما چیزیں ہمائی چی سکتا۔ صحیح، صحیح۔ وقار اگاں کامیڈی ازمکاری مہ بوتی، فنکاری مہ بوتی، گڑا چی بوتگا؟ گیسے لبڑے با کت اور چی کت؟ اگاں تو شاعری بوتی نے گڑا۔ ہاں۔ چون بوتگا؟ اسٹائل چون بوتگا شاعرانی گڑا؟ شاعری گوشتہ گڑا ہمیں نام گوشتگا مانا۔ تو دلا جزم من بیا راچار، تو دلا جزم من بیا راچار، دیما من نہ من پاد کو جتگ ات من۔ شاعری پتہ الگ چیز ماشاءاللہ۔ ہاں۔ آ یک ہاں، بلے، چیزے، ہاں۔ بلے مئے کرا شاعرانی کہ استیں، عام معاشرہ توکا یک کنسپٹے استیں کہ شاعر دیوانہ باں، گنوک باں، یا پرے چونیں مردم باں۔ بلے حالانکہ مئے کرا شاعرانی یک مزنیں طبقہ یا جوانیں کہ استیں، انسان باز زبردست۔ وخیر ما وتی آسر نیمگا رویں۔ دیوان ء گوں تو اے کسانیں دیوان تا سجیں گپ نہ با، بلے من لوٹاں کہ اگاں ترا یک دو بشکند یاد تئی ذہن ء آیگاں گڑا مئے چاروکاں گوشدار ضرور۔ تئی پہچان، تئی کہ استیں شناخت، ہمے لطیفہ، ہمے کہ استیں وشکند، تئی کار مردمانی کندینگ ء۔ انوں منا پہل بکن کہ من تئی باز وقت زرت کہ من تو باز سنجیدگی ء گوما نشتے ہبر کو، بلے کہ استیں قوم مخلوق ترا کندینگی ایں۔ تو لہتے چیزانا ہانا اگاں ترا یاد انت تو گوشت کت کنے۔ ما سر، ما یک سیرے من روگ ء نا، زبردست۔ ما پرتپاک استعمال چوش ہمیں نم نہ بیگ نا۔ ایک اپا چی، ایک اپ کسان کسان چکاں پل ریچگا۔ ما بک کتگا پروگرام ما روگ ء نا۔ روگ ء یارے کہ پل ریچگا، دا چی پل ریچگا، پل ریچگا، دا چی پل ریچگا۔ نی پیسرا ترا اودا چے گوشا، پیسرا من اودا بک کتے۔ ہاں۔ وقار بھائی ترا چو چو کائیگی، مگو ٹھیک ہے۔ من روچ پدا اتکا، من رندا اتکا۔ نی یک کسے تچانے پیداک ہے نا، نی من روگا، نی من چو خوشی محسوس بکے، من انچو استقبال بکے، پل ریچگے، اسٹیج تک من روگا، نی پل ریچگے، مرد چک ریچگے، انچو کسے تچان بھی کہ نا، اے وقار، مگو ہم کسان نہیں، مزن، اے وقار، مگو ہاں۔ بچہ منی مامے سیرا تو کمو چپڑتی کو تا، ہاں، انی منی براتے سیرے باز چپڑتی بکا مترا گوشگے، ہاں۔ ہاں، مگو جی، جی، واجہ۔ دگہ بس مترا گوشگے، مامے سیرا تو انچو چپڑتی کو چوتے، انی روگی نی براتے سیرے پل چپڑتی بکانی۔ مگو جی، جی، واجہ، جی تو اچھی۔ تو گو نا۔ اے مطلب شمئے کارا آئی خیالا یک چپڑتی۔ ہاں، نی من تو استقبالی انچو پہ گئے۔ پل بھی ریچ گل کنا آئی، آئی برے واب پورا نے۔ چونا متارا نا۔ نی من اسٹیج سرا استاد بھی نہ مت۔ ما گانا بھی کجام جا۔ ہمانے گانے در تما۔ تو نہیں تو یہ رت یہ ہوا کیا کروں، دور تجھ سے میں رہ کے بتا کیا کروں، واہ، کیا کروں۔ واہ، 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 واہ۔ سونا سونا ہے جہاں، اب جاؤں میں کہاں، بس اتنا مجھے سمجھا جا، بھیگا بھیگا ہے زماں، ایسے میں ہے، مگر وہ گیا میری۔ میرا دل یہ پکارے، آ جا کے چپرتی منا گوشتا نا، میرے غم قبول لے، قبول لے۔ قبول لے، قبول لے، قبول لے۔ قبول لے، قبول لے۔ جی ہاں، سلامت بات۔ صحیح برا قبول لے۔ پدا گڈ سرا ما ایشا وائنڈ کنیں، وتی وائنڈ اپ نیمگا رویں، تو یک وتی تژن و بچکندی سوتی لہتی بند کہ استیں مئے چاروکاں گوشداروکاں۔ نوکیں اگاں استیں، نوکیں نے، کوہنیں نہ چہ کوہنیں نہ بگوش مسئلہ۔ نہ، منا وتیگا چہ علاوہ دگرانی گانا دوست۔ ہاں، پدا بھی تو ما لوٹے کہ تژن و بچکندی ہمے وڑیں مزاحیہ کامیڈی چیزے تو مارا اشکنے۔ ہے اللہ۔ وتیگا کس گانے چے؟ ہاں، وتی گانا۔ وتی 20 کیسٹ کتا نی، 20 گانا تو کجا؟ ما چنڈا کپائیں، جالی تو، جالی تو کشا کپائیں۔ او۔ ہے؟ ہاں۔ دگہ ٹیم۔ صحیح۔ بس اچھا۔ جن سرا رہے سارا۔ کوان بیت بیچارہ گلا۔ بلی کوانی نوکیں انگتا مردم۔ وقار انگتا سارے جن سرا نہیں۔ لیاریا کہ وارتاں ظالمیں لیڈرانا، واہ۔ قوم میں یک وارتاں ظالمیں بے سرانا، کایاں اوٹانی وعدہ لنٹو سنٹاں نگراں، اوٹاں اے زیرا روا رندا اے بے ایمان و بیاں۔ لیاریا کہ وارتاں ظالمیں لیڈرانا، کڈ کوچانا اے چا روڈاں پروشانا اے چا، لینا اے بند کنا ما میرے نو گرم جلا۔ لیاریا کہ وارتاں ظالمیں بے سرانا۔ واہ۔ قوما میں جنگ دیاں ظالم وت پانو وتا، مرچاں نو براساں بچا براس وتی سندا سرا ہو۔ لیاریا کہ وارتاں ظالمیں لیڈرانا۔ واہ، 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 واہ۔ وقار جان، تئی باز، باز منتوار۔ سلامتی، تو مرچی مارا ٹائم دا، وہد دات، تو مئے اوتاک آتکے، مارا اے شرف بخشات۔ ما چہ تو باز توقع داریں، مارا تئی سرا پہریں، بلوچ راج ء تئی سرا پہریں کہ یک کم از کم اے گمزدہ ایں چاگرد ء توکا، اے معاشرہ ء توکا، تئی وڑیں یک کندینوکیں مردم، اے مردمانی لنٹانی سرا بچکند ء آرگ سک گران ایں۔ گریوائینگ ارزان ایں۔ ارزان ایں۔ مردمے ء تو گریوائینگ بلوٹے، آئی ء یکیں دمان آئی ء گریوائینت کنے، بلے کندینگ مردم ء، ہمک مردم ء کارے نہ ایں۔ بلے مئے زندگی، سر، ایک بارے کنا، مئے زندگی بارے چے جست نہ کنا، شمئے زندگی چون گوزگے؟ اے جست ء چے نہ کنا مارا۔ اے بلائیں گلہ اے۔ اے بلائیں گلہ اے راج، منی قوم، منی مہروان۔ وقار ء اے یکیں سینٹنس ء تہا، یکیں جملہ ء تہا، اے یکیں لین ء گپ ء تہا یک بلاہیں میسجے، یک پیغامے چیر انت تاکہ من آئی ء سرپد بوتگاں۔ جی ہو، وقار راست گوشی، مئے گشندہ بہ باں، مئے آرٹسٹ بہ باں، اے وڑیں مئے لیجنڈیں، زندگیں لیجنڈیں مردم آں کہ آہاناں بلوچی ء باز داتا۔ ما آہاناں زندگی ء وتیگا بے کمار کنیں، ما آنی جستا نہ کنیں، آنی حالا نہ گریں۔ یک روچے مرچی باندا حال ء گرگ، فون کال چچو مطلب زر لگی، تو یکے حالا گرے، یہ جستا کنے، یہ حال پرسیا کنے کہ تئی مسئلہ، تئی جیڑہ چی انت۔ وھدے آ چہ دنیا ء سفر کن رو، ما آئی ء کستیں آزمان ء برے سر کنیں۔ وقار ء اے گلہ پہ سر چم ایں، آ راست گوشگ ء گپ ء۔ باید کہ ما وتی ازمکاراں وتی اے وڑیں کہ استیں چاگرد ءِ توکا کردارے آنی استیں، آنی قدرا بکنیں، آنی حال پرسیا بکنیں، بلکہ ایوکا حال پرسی نہ، آنی کمک ہم بکنیں۔ کجام نہ کجام جاگہ یا کمک ایوکا مالی کمک نہیں کہ آ دلمانگاں کہ مارا مالی کمک بکنیں۔ آنی واسطہ پروگرام بٹھائینیں، در ملکا، ملکا ہر جاگہ کہ پروگرام باں، آہانا بلوٹائینیں، وتی محفلان توکا آہانا بلوٹائینیں۔ اے آنی واسطہ مزنیں گنجے۔ تا آؤکیں مراگشا وتی کستر اسحاق خاموشا موکل دئیں۔ History maker Balochi. مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکنت۔